السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، قائد الغر المحجلين، إمام الأنبياء وسيد المرسلين ورحمة الله للعالمين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين وجميع الصحابة والتابعين. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ قوم، بلوچ راج، بلوچ زمین ءِ سرا نشتگ ءُ آبادیں مسلمان ءُ کلمہ گوئیں منی براتان ءُ منی گہاران، منی کس ءُ عزیزان۔ اللہ رب العزت چہ وتی گنجیں مہربانیاں، چہ وتی فضل ءُ کرماں، اے راج ءُ قوم ءَ وتی خاصیں امان ءِ ساہگ ءَ جاگہ بدیات ءُ ہمے پیما کل مسلمانان ءُ تمامیں انسانیت ءَ۔ پیسری آیاتانی تہا ما ءُ شما چہ بنی نوع انسان ءَ سے قسمیں گل ءُ گروہ دیست۔ ایمان واہند، کفر، منافق۔ ءُ ہر یکے بابت ءَ اللہ ءِ فرمانانا پہ شما عرض کنگ بوت۔ اے بچاریں کہ اے انسان، اودا کہ اللہ رب العزت فرمانگا، هدى للمتقين الذين يؤمنون بالغيب إلى آخره۔ درمیان ہما آیت کہ کافرانی بابت ءَ ایں، سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون۔ پدا ہما طبقہ ءَ کہ یک مرضی ءِ تہا ءُ بیماری ءِ تہا گرفتار، آ تمامینانی حال گیشینگ بوتاں۔ آ کہ بیماراں، بیمارانا آیانی علاج ءُ دوا ءُ درمان ءِ ہم رہبلدی ءُ رہشونی رسیت۔ نوں اے تمامیں انسانیت ءَ را یک لفظے کنگ ءُ آئرا توار پر جنگ بوگ ءَ، یا ایھا الناس۔ چہ منوکی ءَ، نہ منوکی ءَ، یا گوں ہما کسانے کہ برے یک دیمے گوں مردمان دیم پہ دیم بنت، ہر کسے ناکسے، یا ایھا الناس، او بنی نوع انسان، او انسانیت، آدم ذات، ہر کسے، ہر چونے، ہر کجائے، ہر پیمیں جاہ ءُ بستار ءُ جاہ ءُ نپادی ءِ واہندے، اے ہبر ءِ سرا بیا، ادا بیا، اعبدوا ربکم، ربکم، کمال۔ ہما کہ یؤمنون بالغیب و یقیمون الصلاۃ، آیانی واسطہ ہم رب، و ہما مردمانی کہ اصلاً اے طرفا نیائیں، یا ہما منافقین، شما تمام، تمام زندگی مقصد اللہ ءِ بندگی۔ شمارا پیدا کنگ ءُ پیم کنگ و جوڑ کنگ و اڈ کنگ و آرگ و نادینگ بوتا، پہ ہمے مقصد۔ اللہ ءِ بندگی ءَ بکنے۔ اعبدوا ربکم۔ و پدا چونکہ خطاب امت محمد ءَ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ بعثت ءَ رند ہر انسان امت محمد ءَ، چہ آئی مبارکیں نام ءِ کلمہ ءَ بابرکتین ءَ بوانی یا موانی، آ ہست امت محمد۔ یا ایھا الناس، او تمام انساناں کہ شما محمد صلی اللہ علیہ وسلم ءِ وقت و زمانگ دیستا، اعبدوا ربکم، وتی رب ءِ بندگی و عبادت بکنے۔ رب، لفظ رب کارمرز۔ رب ہما ذات ایں کہ وتی جوڑ کرتگیں مخلوق ءِ اول تا آخر غمزور، فکرمند، غموار و آئی خیر و خبرگیری کنوک، آرا پہازوک و گور کنوک۔ ممکن ہے یکے دل ءِ تہا بے کہ یار اولا من گونڈوے بوتگ و من کسان بوتگ و من جوان و منا زور ما، منا عقل ہا، مال ہست، دولت ہست، من ہمیشہ اینگو آنگو سریناں، محنت کناں، جد و جہد کناں، پہ وتا مالے کمائیناں، وراں، ریچاں، ہرچی کناں۔ ادا نوں منا اللہ ءِ پہازگ ءِ و گور و خیر ءِ چیز بیت۔ اگر یک انسانی ءِ دل ءِ تہا ہمے احمقانہ خیال بیت، گڑا آرا فوراً استغفار کنگ لوٹیت و برترگ لوٹیت چہ اے خبرا۔ و اے حقیقت آرا منگی انت کہ اللہ ءِ ذات انت پہازوک تک، چیا کہ اے انسان من و تو چے کنیں زاناں؟ من و تو ہمے اللہ ءِ داتگیں وقت و فرصت ءِ تہا، ہمے بود و کمال کہ اللہ ءَ مارا داتگاں، ہمے کمال و بوداں وتیاں کارمرز کنیں، ہما دگہ چیز کہ اللہ ءَ جوڑ کرتگ، مئے چپ و چاگرد ءَ تالانی کرتگاں، ہمیشاں چست و ایر کنیں پہ وت نانے در۔ چیا کہ اللہ رب العزت ءَ مئے رزق و روزی ءِ انتظام و بندوبست ہمے پیما کرتگ۔ رب ایں، اللہ رب ایں۔ شمئے پیری ءَ ہم شمئے رزق و روزی ءِ غمی گوریں، شمئے جوانی ءَ ہم شمئے رزق و روزی ءِ غمی گوریں، شمئے ایوکی ءَ، شمئے چک و اولاد بوگ ءَ، بیماری و ناسلامتی ءِ تہا ہر حالت، ہر پیم ہمان شمئے پہازوک۔ گڑا شما ہمائی بندگی ءَ بکنے۔ لفظ بندگی ادا کارمرز بوگا انت۔ اعبدوا، عبدیت، یعنی عبد، مئے شمئے عجمی زبانانی تہا عبد ءِ معنی غلام۔ عبد ءِ معنی غلام، غلام ہما کس انت کہ آرا بے شک جسمے و جانے و زور و حلمہ اللہ ءَ داتا، لیکن آئی وتی نہ۔ چونکہ شمئے بلوچی بتل ءِ مطابق کہ زنگی ءَ زور مان، بلے نیک پہ وتا۔ ادا انسان ءَ را اگر زور مان، گڑا آئی نہ ایں، زور اللہ ءِ واسطہ آرا کارمرز کنگی، اے زور آئی وتی نہ۔ آ دگہ گپے کہ انسانی معاشرتی واجہی و غلامی و نوکری و مستری ءِ فرق ہمیش انت کہ مارا آ مردمانی استعداد ءِ واہندی ہست۔ چہ کسے غلامی یا ملازمی نوکری، معنی یکے۔ آ مردمانی استعداد چیزے وقت واسطہ مئے کرا ایراں تو آئی بدل ءَ ما آیاں چیزے دیں۔ لیکن اللہ ءِ بندگی اے پیم نہ انت۔ چیا کہ اے بندہ ناچیز، او بیچارگیں انسان، تئی جان و تئی وجود و اے کلیں ہستی وت و کلیں بود و کمالاں اللہ ءِ ملکیت انت کہ ترا داتگ انت، ترا یک مشینے جوڑ کرتا و یلہ داتا وتی زمین ءِ سرا۔ دگہ جاہے ہم نہ۔ وتی زمین ءِ سرا ترا یلہ داتا کہ برو چپ ءَ رو شر، راست ءَ رو شر۔ ہمیشہ گوشی، آ شمئے رب ایں، شما آئی بندگی ءَ بکنے، یعنی آئی کرا وترا غلامے پیش بدارے۔ گڑا اے بچارت کہ اللہ ءَ مارا چیے کہ اجازت داتا، ہما پیما، ہما راہ ءَ، ہما جاہ ءَ مئے پاد بروانت، مئے چم بروت، مئے گوش بروت، مئے اختیار بروت، مئے توان و طاقت بروت، مئے زر و مال بروت۔ گڑا بزاں واقعی ما اللہ ءِ بندگی ءِ حق ادا کرتا۔ مرچی دیوان ہمدا آسر بوت و ہمدا ہبراں گونڈ گریں و انشاءاللہ دیمترے دیوان ءِ تہا ہمے مبارکیں آیت ءِ کمکے ہبر دگہ گیشتر دیما بریں۔ گوں ہمے عرض و فریاد رب العالمین ءِ بارگاہ ءَ کہ حالاتاں پروردگار گم و گیگ کنات کہ ہمائی دست ءِ کاراں و اے مشکلاں کہ انساناں چہ وتی گناہانی سبب ءَ وتی سرا آورتگاں، پاکیں پروردگار چہ انسانانی سرا و خاص چہ امت مسلمہ ءِ سرا و چہ اے بے وس و بزگ و لاوارثیں بلوچانی سرا اللہ رب العزت دور کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔